ایس ایف اے جار۔ ایس ایف اے نیمگا چہ کتاب میڑہی دومی بہر ماں بولان گرامر اسکول بزاں کہ بولان انگلش لینگویج سینٹر ءَ ماں چارشنبہ روچ جولائی ءِ 7 تاریخ ءَ برجم دارگ بیت۔ کتاب میڑہ ءَ 20 درسد ڈسکاؤنٹ نودربر ءُ کتاب وانوکاں گوں جوانیں نہادی ءَ دئیگ بیت۔ اردو، انگلش ءُ بلوچی نبشتہ کارانی ہر رنگیں کتاب دست کپیت۔ کتاب میڑہ دو بہرا انت، اولی بہرا زالبول کاینت ءُ کتاب زورنت ءُ دومی بہرا ہر کس بزاں کہ مرد، زالبول ءُ چک کسے بلوٹیت اتک کنت۔ زالبولانی وہد ساہت 8 بجا بگر دانکہ ساہت 10 بجا آسر بیت ءُ مردینانی وہد ساہت 10 بجا بگر دانکہ 3 بجا برجاہ بیت۔ میڑہ ءَ آہگ ءُ وتی دوستیگیں کتابانی زورگا بیہال مہ بے۔ سلامت باتے۔